هم با غلی هم با ڈاکوی هم با بدکار هم با شرابی هم با سودخور هم با رشوتخور از دا مرگ نبیری جمع یعنی دستا دا عقل تقاضا دا که دا بی عقلی تقاضا دا تولی لمرگ نبیری جمع محمد رسول اللہ یا رسطر گیو دیر سرے وی صحابی پشتنا وکڑا ولی یا رسول اللہ ولی دا چه پریشان اشکاری والمرگ تمی دیر وار خطا دی لمرگ خو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیرے دی لمرگ خو ابراہیم علیہ السلام بیرے دی تسنگ نبیرے جمع